لوٹے چا گما آجوبے کنسے موسما آجوبے مہرو واہگے ریچا بیا واہدے گشتے کیچا بیا اوشاپ واہگانی پٹیں تجابان میتگی بیمٹیں چھاپک ترانگانی بنزا ساہو دیدگو کیچے برا ایروں کے مزن وانوں کا روچے گلزمینہ موکاں ایروں کے مزن وانوں کا روچے گلزمینہ موکاں سامی کلگے ڈولداریں شہرک پا وڑے نامداریں بے حال چونکنا کیسا کا ماتیں گلزمین ہاکا جانو گون دلائنت پیوست جسک کے وتی نامی ہست تو چلو شکلیں درہباتی جوانیں ٹھیکیو سوگاتی لوٹے چا گما آجو بے کنسیں موسما آجو بے مہرو واہگے ریچا بیا واہدے گشتے کیچا بیا برے آکہیر پدگیریں کیچے آچنال بادگیریں شیریں آدکر میں آبشار آبسر کولو آئی بازار توسیپو ہزار کرزاں یار شاہ آباد منی شادابیں تیمہ گندگا بیواویں باتوں قسمتہ میں باتیں بازارے سلالہ داتے سنگانی سرے وشین نام زور بازار منی گل اندام کوش کو دشتیانی بازار وش لفظ و بزاں وش گفتار چھاسر زندگی ہوستیں اوورسیز منا سک دوستیں سٹلائٹ وتی رنگائن شیتم میں دلے بندائن پٹانے کورے میں نام و ننگ دو دو ربیتے راستیں رنگ جیپا کوشکلاتے بچاں بے درور بزاں بے مٹاں تنزگ نوکاباد مسکانی ڈنک گوگدان میرانی انکیننت منی مہرانی کیچکورے برو حادثتا گنائے وتی ارزشتا سریکانو بگا دوئینا چمانی سرا نادینا کلگ زانگے برو بر میریے کلات راج دفتر لوٹے چا گما آجو بے کنسیں موسما آجو بے مہرو واہگے ریچا بیا واہدے گشتے کیچا بیا کلاتو گیبنو سول بندہ سکی اچ میا ہاتھ زندہ شہکن گوڑیو نودزا ڈولدارا منی سک نزا ناصر آباد انت منی چمے نور ہوتاباد گشے کوہ تور ایر آباد مباد زردہ دور میر آباد منی شہموکیں رئیس آباد چراغے روکیں بستو تلکان وشین جا اسپی کہن بزان چھاردئی ماں رودبن سرکنو بالی چا شیرانی مزن رنگو برا کوہاٹ یا ملانٹ گومازی آہدی ترانگی شوہازی کشے منکلاتا نندان شیرو لچہاں پھر بندان لوٹے چھا گما آجو بے کھنسیں موسما آجو بے مہرو واہگے ریچا بیا واہدے گشتے کیچا بیا تمپو دازنو گوبردہ چہدانی بچار بروردہ مندو سورو میتاپا سرکو ہو ردیک چکاپا سیرک بلو ملا چات وشنت چائے شام مکہیں مات شہبے کے کلات کوہ پشت گیابو کہنکو گواک یکمشت بلوچ آباد منی راجے پشت دشتے یکدگا ارزشتے کڈان وتی بودشتے کنچتی کسرو کونریا گورکوپ جمک سنگیا
پٹوک درچکو مچھاتا ورتو وش بوہیں زرگواتا درمکول پیدارک پنودی اجاہا مگند نابودی سیچی شکرو شادی کور فکرانی تچیتن شاہکور کمبیل کنٹدر تیران دس مہر رستگان تچکیں گس نیلگ بندگا راشونے ڈڈیا سلامی گونے جیپا کپ کپار زہرانا محکم تیکنا ایمانا او لوٹے چا گما آجو بے کنسیں موسما آجو بے مہرو واہگے ریچا بیا وحدے گیشتے کھیچا بیا بلیدہ مکہیں ماتے بو پلو گواڑگانی وش بو سبزیں مچکدگ شاہدیں جو بیتابیں دلاں تھابینا پیشی ترانگاں پیرینا بٹگوں ایکلا زیبا ہیں گشکور با خدا زیبائیں کوش کھوا سبزگیں آبندی چب ہم شرکنے بچکندی رنگانی سلو دلکشیں میناز نندگا سک وشیں الندور دائمہ زندگ باد امنو ایمنی نندگ باد کوچا گو گلیو بوناب نیکے ساہتے مندگ باد لوٹے چا گما آجو بے کنسیں موسما آجو بے مہرو واہگے ریچا بیا وحدے گشتے کیچا بیا جیپا زامرانے کوہاں آپریچ کانیو شاہجواں بلوچے ربیتے پجاراں کہے بھی گندگا ڈولداراں بھامردیں بلوچ بسیاریں کہ گشتہ زامران واریں سہگیسی بنا نامداریں تہدیم کاشیو ڈمبانی تہتانی یتان نازانی کسوی دربلی مہرانی برہداریں بلوچ انکینا مہمانا دلا نادینا ناگو کلدر بادگیریں کمبی کلگا شہمیریں نیوانوا مزن گہگیریں دمپا ساہتا گیرکاراں بادیا دلا سنگاراں سری کلگ بیبیت کشتر دان جورینک مچھاؤ سری مچھان وش زیدیں نلون چو کوتان نامداریں وکائی تگران نادرمن پشمے بچکنداں کرپاسی یلیں پیشے دراج جری دپ پتو پہرنت راج دشتک ابدوئی برتا باج اسپیتیں گرو سہدیما کروچی یاد کیت ارپیما پگنزان گریشگی منگیریں زارگن واہگا ہمبیریں زیبی زامران میں ننگیں کہ گشتہ تھرا کے تنگیں لوٹے چا گما آجو بے مہرو واہگے ریچا بیا وحدے گشتے کھیچا بیا